Azulan sufisuni fikri dünyadan ne kadar sevdiğim tıkkın farkın la GSK nani supporten GSK. Adres mişfir, uyduğa disavalın, idisavun evvel rafşirat ufam, uyla karan ad sederin ismavun la'ban, nagi imgıbaran, nagi la'abın, vedad kesin diksin, ayetin yine khattar izmele dağın diyevun, e'akwaran dim Kur'an'ın etin yağısın diyevun, in kunin meçil kunin, khattar kunin, akla kun zifir, in kunin nisbin, in kun vudsbin maran, أغن جوا أكثر نتيم إذن كنا يخلصون دبوم كنون إلى قرن السوضة رواجا إما الدوام مفكلو تزمرو ماذا الدوام الكريتي كدوام فلس إما تصدر ميسماون وإلى قرن وكثن قبل أرى ثان ميرتنون ناك مولود أزوزكا مولود سولاكين ذكي الفاري مولود مولود نانوا انا ما مولود ايه ايه تنيت ايه وي وي شباف لك شباف لك وي وي صبا ولا صبا يكشي صبا صبا لا بس سيارز لكن نسوي لك الطفا على الناس ساعود على ثلاث طفاش ان شاء الله والله با نو سيتي اوفر تزرع على تصيدي قرن السيادة سي ولود الطفا لكن نو سيتي ليبر سونيا سونيا ابري ولاش ناس في حل بالك فاهمين هذيك سونيا بالك في ديال ميرا وتو تشعل دار انا اونسي دار هو جات دي شارج وين نت لو بورطابل ني فوالا عشتني و قلت لك هو اللي دي شارج فوالا صافي سي بور سا دي شارج رابيدمون يا اخي صافا والله صافا ما مكداش راه يضحكوا باش ساكس لا واخا تهضر دافلي لي زونسيان جوار فوالا ايه انوي ذا جوار كان يكي ماركي كشيني اخرى جوار كان خارا ليكيب نوك ليكيب نيني زاني كطر في ناس ماركي اوك ليكيب نيني فينيش بيضر بيل ليكيب وتسو على رو وي وي انوي لي جوار كان يكي يتحمل المليح ازم راه كينا اوك لي جوار نكي حمل اغفني حدا شوي ذا ديك شمنوك التيرا اللعبة سنوك اللعبة وي وي ابسولي ما ماذا شو البلو وين غي ماركين وين ماركين يعني طس طس سوا طس الا الى ادغير الى فرقاني الى بويش الى تشيبالو وين وين كان الى حفاف لا نوك يعني صدمي لاربيت لا نوك يعني كيما تكون مسير البروميير ما لحداش بصح بصح نحفظ انا كنت نعرف كل جوار اي النيميرو تبدلنا راه النومرو نسند واذا كي لاعب دبل سكالافا دويدا دويدا وسال نخشوا على جوارنا شابو برافو absolument oui c'est que là ben vraiment avec les couleurs absolument بصح voilà ماشي ماشي كيف كيف تعاود لا جينيراسيون تورا ديال باع وشراء لا جينيراسيون بابا هذه غير بدو انا والسماك سي با فاسي ان شاء الله ان شاء الله تحلو جيت كتحلو تموت هذايا absolument ان شاء الله ان شاء الله انا مرتك يا مولود صحا وبليزير هذا انا ربي ان شاء الله فرشا ما تربح انا ادخل ماتش نوت ان شاء الله ان شاء الله صحا هيا بقى على خير سلامة هيا سلامة سلامة الو انويد السوال انت لا سلامة سلامة جاية جاية ثاني واي لعنايك انوا انوا صالح صالح لي جايز يلافي يلافي لنا حد تدري انا ناكي جايز ما كاينش في جايز اصل غير مليح يا عزي دونك صالح سي الجي سي صح يلا ايه بلا سلامك صالح ما كنتش خفيف كل اللي بيتو مازال نبغى تيتيميني مازال نهار مازال مازال ودي بنوالو ودي بنارس الفلوس ودي بنارس وذ منصيب نا اوفيسيال مو مازال ودي بنارا زمرنا الدارو كلو تينا دارنو ننجور واقيلا مازال لي مو ايزون دارو اتاك جوار واقيلا ايه كات جوار دونك يا ريان دوفيسيال ولو كل مومون يا ريان دوفيسيال حاشم ما يفقد كرا تمديدا كو زري غارا مالا D'accord, ça a été mal.
سلام هاني وان وادي سولن مصطفى يدلس مصطفى يدلس لا سلامك يا مصطفى امك تسيري تدلس اكني هنا ربي قوة الساري قوة الحوت انا السردين كان اهو الحوت شوري السلاي يمكري واخر هذا الحوت والله يمكري هذه غير اذا جاورنا ايه وي ما علي الشد يغلب السيد ايه با دمكن لا لي بيان سي والله حتى دائما لي ميسيون يا جنون ايه بلا سلام هكا ديك ما تبغيض ديك ايه با طري بيان فغا كان لا بني لي سي انك دخ ما افتراك اذا جيسكا ايه وانا الى قومنا صوتي تغطوها اوي يوم شفيت اللي ساكاكي ها تمام وي وي مينو كان لا سولت في عم الساكين لا فن خير جياسكا وي وي لا فن لا فن مليح هيا انو الا الا باللومي ذي غني لا لا كرونتي كيف باش مشنا الماسكارا وي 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 ابسوليمون لا شيبان الا الا رابون سونتر نيسن ما ايه ايه باللومي لا راك لي كركل نو جيسبيغ كان كي بيرسونيلمون في باللومي فريمون يفان داك هاكي ها يفان تا فريمون تا ان كرون جوار السني فوالا الو فراك انا عمال ابسل ايه روح روح داش تبغى الدنيا فراك دينار كان ابسياس كانتورا وي وي جياس كانتورا اه مسيو ملان ديك مسيو عبود ديك لابور اه انا في لابور وي يدبين ان شاء الله ان شاء الله تسلم ربي انا سي سور وي وي جيسكا فوال بينا ولا نيس لي زونسيان جوار كل لي زونسيان ديريجون وي بابا ان شاء الله توفر لا لا تنجح الا الا كتجي كان الخدمه وي Pour l'instant, c'est essentiel pour le maintien. Oui. Il faut un résultat dans 2 ans, 3 ans. Eh bien, très bien. Absolument. On a une kiné, la majorité, le coup de حملها حملها شي يسكا ما كان اي خاطر هذا الشيء مستطاح وصلنا تما تقريبا تما مزيان اي قولا ونسن تسوي شي يسكا قولا ونسن ابسوليمون وي وي اه بصح بصح ب الو وي وي سلاكي سلاكي كم الاولي لا يكفيني ونكيني تخفي لي سيبوت يسكا وي ولكني ما تجيني بس قرعاتي في الغايس أفر ما تجي أسكا أوي ها والله عرض قرعات لما دمار أنو واتي فندا لا أدفع ما بلا أخ دمي الزاير يجد يوين صافي وساو ترانسبور يخور إيه إلا قدو ذر المات الترانسبور ولاش نعطي هي الغرافي الدوية كي يكون ما تصنع الدوية كي تورقا نوز ديرك تلاتي والله اسمع عارف كرسو فارس جرافي في الاولى ان الخسن او يا يا وزارة المات روح الزاير احقر ما احقر بها قيمي لي تريبين يسروا تمسا يسروا لنا القدور ولا تو بس اتحطوه بيه لا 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 السكينة السبيان ايه زين الله ايه ايه بصح ايه غيري تاخدينا فرايين كيني ايه ابسوليمون دو صح دو صح حمل حمل جيسكا الماكينة في الماكينة يغاب نركل ولا ربي فاتش يا اخي يغاب نركل يسول الماتش شوف الماتش الشامبيونا المولوديان اخترعها في روسيا جوية وين وين هذا ذاك الحال يسمى لابري نخسرش مش ما
ماتش ماتش لا كوب خسر 3-0 وي والناس دينا له ماركاني يقول لي بيتو شاسكا الا الا اسمي ماركاي من الناس اما الله يعلم مي ماركاي ونسميش باريس يجيلك وي باريس وي وطروال ديال بيت اما كاس بالشيخ مولوديا كاروني سينيرو غير غير عمارة يقدر يبوت يقدر واقلة بالحسنك مش أتسلم بالله وشبت أرجون تا وماشي أرجون فوالا إيبا هذا سرقيا لك شكوى مكتوبة إيه سبولي وأفن تنكنا الخدمة بصح إن شاء الله إن شاء الله داش تولي غير الماتش الماتش ديال الدون كونتر الصورة يا كينيو الصحراء إلا بوس مخدمنا لا بريسيون في الاسف ايه ما بوينت في هاد العالم ولا شو معليش نورمال ولا يا اخي نو هنا ديجا ديما الين دي لا لا بوس سوقو ايه الراجل كل هادشي ايه نصح لا نصح فما هو الراجل ما لقينا شنو كل راجل ما ما جريت بكل صافي تخبر كل اللعيبه هادشي نو خلاص سليمان بلا سكاتة نجينا الخدمة ليش لانه كله ذا بريسك الماجوريتي اللي كتر اللي كتر عندي بورصور كل لا ريجا يا جن كل اصلا خدمات دونك روازون لا كاتر وكذا وهذا هي والرد هذا المجدين هاي كذا ان شاء الله ان شاء الله زين نتمني مره اذا يكدين ابدا ميرسي ميرسي بوكو اللي ما كنت تبلش مره هي سومي ماتش يسمى انت ذكي يمكن رمضان يمكن رمضان لو نايم دوزيام بيت بولا ما عملوش يدير ماركات ولا في مليح في الناس هنا شوف واش فيها مليح شوف الا حنا شي الا سميت لابروس الا عنان الا منكركي الا سميت اي بوتوا باش فيها فلاس ما الا ولا الا الكارديان الكارديان ماشي الطاهر ماشي الطاهر كارديان فوالا الطاهر مازال دي براس الباح اقدر لو خايب فاكشت النيرون باش نتذكر كيني لا قراي بريماري كلش ايه الا خمسنا البركاني رونسيان كارديان جيسكا ايه الا صغار صغار هيني كلش البريمار ايه اسمع ما تخسر جيسكو دي كازارا ويه فما يخدم ان شاء الله لي سل الا صغار وما ساكن بركانين عبد النور الا صغار المرسى الفرن باللف الا صغار تريمات اسمع اسمع اسمو دي تشتا نفرح وكنيه اللي خسر فيها ما نسى يخدم الله قريبنا الصبحة الصبحة نروح زريا زريا منين حدو لي الصبحة هكا ناغي ديكوتيا أنا جديد يا وسلمى سيون وسلمى ما بعد يسلمى ما عليه بيان سير بيان سير ساشوغا جيسكا إزري زاير أرستي كيريوي إيه با إن شاء الله تيوض السلام مرحبا سلام كي كان قارن ايه بقى احنا في المغارة معليش ما زال نطفي جيسكا ونبو لا يا جيناي تنمرتي تنمرتي صحا هيا يا ابو الله انت كيف اللي انا لاقي دلس صحا تسلي ما كويسة فالدلس صحا تعالى فيه الناس اسمعي سمي صحي بورد شيرم لات ايه الناس اقل انا خيرش اخرم كان الحاجة حاجة لادي وطوقة غرر كل خلق كان حاجة لادي ان شاء الله ان شاء الله اكيد دي سل ديريكت ما يتبعك وين انت شكي تنمرتي اي بخير اخر لما
انسد سوال اما سي فرنسا سيدي بطرد يا سي ليل لا سلمك وي وي دونك اسنين يا غير شادين غير اذني بالعقل لا سنين شويه شويه تاوي كان وي جيسكا دوغا لمكسل لازيك ان شاء الله ترفع تاكي ايش اخذ من يورك الشغال امشي لق الحال سواء مس من الدال نا المولود دي فوت نا اي طهار من نايوت لوغالن تربع مغناس الله جيسكا وكل زونسيان جوار سيرتو ترى عبد الله جبار عبد الله جبار ترانسفورماسي تي جوسكا بريزون وفرحة عطاس عطاس اينك خدم مس من الليلة تاع عبد النور الدركاني كان صاحب الفرحة عطاس ذاك الغرفة ابسوليومون بالعالية اليوم كان بريزيدون اون الجيري كي عطي لو جيست كيني فيزا في سي زونسيان جوار اون تونك نوفو بريزيدون سي ا ديسبيتي ا رميرسي ان شاء الله اصلا كوراج ثاني ويورك العامة الجزائر ماشي على القبائل باسكو لاجي كابارت تاع لاجيري سي ان اكزومبل سي ان اكزومبل لي وي بالعالي فوالا ما لاجي حتى تنجح تنظمي ما يسلك الكرزي ما يساكويت ويا تربو يعني هذا مش هذا الحوم تاع كني و الحوم سي لي برانسيب ني العالي عند الفوتبول سبيكتاكل عند تغمى تدملين تفرج تقصر تفرح ما كانت سنا غنى ولي كثوى ولي تسكر ولي تسوق موى هذه هي يعني الصحة هنا تقرض وين يوكل تهمات يورك دي تمور في الجزائر الشرق الغرب تقرى البحر لا كابيلي لا دوني توجور ليكزومبل البرومي اكزومبل فيزافي دو نوتر بيي دو نوتر ناسيون اي دو نوتر باتري لالجيري لا كابيلي سي السيمبول دو لالجيري Il a toujours donné le maximum qu'il faut à notre pays, oui. Le Guinée pour le reconnaître par les ancêtres et par les nouveaux Guinées. Oui. Il y a un échec de Massimilad, c'est vrai qu'à Rabbi, de Miss Samil, de Famille Kim Kim Jouhaz, de Mouloudibout, de Miss Shahid, et Tahar Kifkif. يعني يورك القبائل يورك داروا الشهداء داروا الجهاد يعني نقول ولا قرانا غادي ديال السياسه كينيت نراشد ني الجورناليست المولودية تقرب لي لاجيسكا لاشتي الماتش يورك وراك جامي اشتي اوكي ماتش اوكي ماتش جامي اشتي يعني الى انا كنت وراه اللي سوجي كاين الناس ان اون خلاص تم سنت تن الله شي اس كان ديبوزيت بلانت دونك اون كشمار يتيكين تم بليزير باينين تمن يور كليت وكوني زين سوال توجور تاع في جمات وين غي نجان الا واخا من شرع فوالا ما باش يسبيس فوالا هذه وكوني ماشي دوي كازني وكسور بنرا وكوني نصور با دونك نبوي لك زوف نا بن رمضان كريم بالقاسم نا ميروش باس فوالا ايه هو العالي ده هو العالي قرنا ديك البياج كينيت وسني ني غير لي سيبورت لا جيت كاو الا قرات غليم ديك البياج يعني فرحه باس ما تولا حتى لا وين القبائل كش من تنصطاد ديشا سي البرومي كلوب فيا اونجاجي لا فام ا رونبري على لونكوراجي ا رونبري غراتويتمون وي يعني اين خدم من تربع تاكينيت لا ديريكسيون لا جيسكا ولا شكون اللي تيخدم من رتوره يعني سكوت سميت تشفيق لا تاخد مع لاتليتيزم الوقت اللي اسميت لا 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 جيرنات الكترونيك شغل لي جوار ما غاديش تونطرينين وكل ستيفان زيوتكو كل حيجي الخلف وكل من لا كل بالقاسم توصل خدم لاتليتيزم ديال نادي ستاد بريمي نوفمبر وكل لا سون اليك يعني سي ليكسومبل دو بروندر ام كي جينا المولود دي بول نبغى ادو غا جيم بو جاتني جيسكا هو العالي هو العالي و ماس لونترينر دي ما سيخدم يعني الخدمه الهان
وراش قلنا سليمان راحو مراد كاعرو يعني ولا شاشو تنيني اسني بارك ربي الفول ستونير لي زونكوراجي و لي سبونسور كي تيوسن اسني نعاوني بارك ربي كبدا فوس لا جيسكا و كل سي كي سي الغرفه ان شاء الله هذا كذا اين ومن زمان ترى مثلا انتم جماعه نسوا جرانا يوركليت إما غناس الله شيس كا يوركليت يسون داكور دو كوتيزي دلاني مرفق من مينا تم كيسقان لكلوب دو سيبورتر سيرين تا كنت تير بويا كنت تي مقراني ساعون دو كلوب دو سيبورتر أكني زمرم أتعيون من بعد الله شيس كا محوج نكون ما فوالا وكل يتعاون سي الباب سي القرب Voilà, c'est obligé, c'est un symbole, c'est le flambeau qui est le plus important. Absolument. Le flambeau qui est le plus important. Attends, 23 mars, c'est qu'il y a des dunes, un tour à l'arbre. Attends, je vais vous dire que le stade. Voilà. La direction, c'est d'ici 25 euros, qu'il y a 50 euros. Voilà, c'est qu'il y a. سادو لارجيس قال لهم شي ركات انت كان لك بزاف الناس نورمالمون سي لوكازيون تروح ما تولي مجهز كان باش يسواني 25 يورو يشكي يتحمل الجيس كان كما حتى كونسور اوري لا ربي لا جيس كان الى اونوري تو لو بي لا جيري دونك اون لا ديسيني نوار لا جيس كان راني دي كوب سي لي ترونجي سي با دي اون الجيري سي لي ترونجي سولي الاعلام الشهداء وكل الجهاد بصح هذا هو النالي لا هذا الجبدة كان عبد الله الجبار ما تولى عبد الله الجبار يجب دي تدري في لينو 6 كيلو طنينس 5 كرون بصوري الى كرة بيج الى والناس العمروس الى طاهر الى بصوري اجوين اش حد اش يسكى لا قرون بكي تنزيك يا وشتو يرى الحكومية وشتو يرى بيسكو ويدا الاربع نيتيرات المطراني أتصل لك بيديك كدير جازن أبسوليما دول العالي كدير جازن وإلا قرر سمحس إلا الديركسيون جنيت وإلا قرر سمحس الشواطن لا الديركسيون جنيت أسم دوري في دهال أبسوليما إلا قرر سمحس ساتص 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 دول العالي هذا هو العالي وشتو يرى سيبورتر هذا هو فوراجين في داوين هذا من مثال الصاد يعني أسني بنت ربي لا ديركسيون يدخل من الجفة دي برمي با أو نجير إيه بان إن شاء الله تدوم مكا قيس لعقل في العقل تقاعد أفلاجيسكا أه دار نيورك أفلاجيسكا لطب كافي لرنطل دون الاستاد ستان بليزير ستان اونر ينسير موي هاوي بسان ميرتيك أكون جربي أكون يكمل ربي كبريزة جينيت الخير ويلقى المعاون يبكلي الناس من الموت وجيبوت والناس رحوس كعروف ديما أي صهر وكذا جينيت تقصن أكل العاون إن شاء الله إن شاء الله تنمير تنمير فيك نغسنين يغيدي سيبورتر جيه بلان جيني ميجراسيون ما جيس كنخذر بان سيكورو وكلنا نكسي كونتورو أتولى طول هذا العالي إذا عاد أولى عالي أولى عالي تنميرتي أوبليجي أنا تار لكس الكلب ما جيس كار ستهل باش أنا سيكوف ما زاد ميلو رفع قليل با تنميرتي فوالا جنا أظن بارك ربي أصلي ما يركع في أطلع كافيديا أطلع الجيري كامل إما غنصن ما جيس كار تنميرتي ميرسي بوكو صح ان شاء الله دمليت انت كنت النظام صح تنميت وعلى الابروش الاجبع ان شاء الله نعم على خير صح. الو لا سلام ها غني وان الزول ابنك ما ساعد الزول لا سلام في كندا دو لونتاريو هني وان هني وان
حسن في كندا دي لا بروفانس لونتاريو. لا سلمك يا حسن، السبعه دول نفس قرفه غير لا تكنولوجي ولا تراث. اه يا اكيد نفرحك لا تكنولوجي اكيد فايبر واتساب دي لابليكاسيون. فوالا نراهم كونتاكتي مولانا كونتاكتي الاحزاب. ابسوليمون سيتي مون شو. تعجبني مليح لي زميسيون اللي تخدموا في الغاس انت كنت تبديت. اي با ميرسي ميرسي. كما ذاك كي وتسريح على يشغلك ولا هادشي هي هادشي هي لا دوموند بوكو دو موايان فري بلي سا دوموند مي لو كان كان يون راي وكان تخمض ان فوا لا لوفي دو فون زمر ما كاين نعاون انا ماشي في ترونجي ماشي راهو تمرت من داخل ان شاء الله غير بزاف خدمة هذاك خدمة هذاك اكيد الدنيا صح صافي دي زوني جو في دي زابيلو دون باش تعاون الناس تدير ان ترافاي انديبوندون كوم سا سفي دون لا باريس Américain, anglo-saxon surtout. Mais. Tu as une petite levée de fond, tu gardes la télévision, tu contactes le live. Inch'Allah. Les bonnes informations, on s'entend sur Facebook. Oui. Parce que ma foudre, je suis un peu plus. ولا ذا ولا ذا لوجيسكا وسانيرا كي جيران سيت انترنت سانيرا مازالو سانيرا مازال شو تراجعو سانيرا لي موين ايه نو سان كان لاباج فيسبوك شاك فوا بوزي راسن لا كيستيون يوقف السيت ان انك مازال صافي ندرا مي مازال كل مومون في النار ما فانا دو هذا دماغ مال ليكيب بروفيسيونال اللي قد تدعو لي فونداسيون سويتا وي وي لا كومونيكاسيون لي سيبورتور لا كومونيكاسيون لي فان كلهم زرا راه يمكن الوالي راه سير فيسبوك 120 فيسبوك راه جي اسكا ونزر ايه ونزر ايه حتى سي خلطني هي نو كتب لك كل شيء اسكا اوفيسيال الور كي لانتيليز ديكيب باغ اكزومبل تروح ما في لوروب ما يا روك ماشي كيف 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 زار كانك تشكا كاين ممكن يا قلي لك قلت لها 20 سنه كي جيت مرتقيا وي ومام طون كيني تاع عيون يلعب الهوكي دونك يكشم دي الهوكي دونك يلعب على لي ليت مي تاع شويه شويه مي تخدم هكا شي طاح دي لورغانيزاسيون اللي هي تخدم مي وانا بدي سي دي زيكي با ماتور مي شغل بروفيسيونيل absolument سان دي باج فيسبوك سان سيت انترنت absolument سان دي البروغرام فلعبن بروغرام سان روحن ديبلاسي ديبلاسمون كلشي تواخد سوا مضوك دي سوا ليون تما الحاجة مليح ايه خلاص ماشي ميزي تمر تخدم انا راه كيك تمر نوفر راه شحال فيها لعب نوفر راه شحال لا بالك بلاش بالك يا طاد كومبيتونس بور سا غير لي سيت انترنت لي سيت انترنت ميز من الميكاني اللي انت كلك بواط كي يوفر ان هيبرجمون دو سيت انا غاينا تا كذا كي الجزائر زيك زيك بور نو بور نو بور ان سيرفور كي ديفك ان لبرجمون الى قد تخلص لي فرانسيس دو فيز تو راه اون بو بيي اون دينار ذاكينيا دونك يا اون افونسي مي مازال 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 جيستر جيستر خاطر زمر كان زندن في تكيكي كان في طاح لي تروكيكي كان باش كنا افونسين الى شحال دبري تهضر جوستومون في البروفيسيون اللي لازمك ولاش تكون عايش منك صافي نسارش مي كي لقد حفظنا الى قال سواد شكاع المغاشي على خدم لي فورماسيون لي ترونجي الدولي انا ماشي خدمت لي زيكيب بروفيسيونيل ومن بعد رحنا للجي اس كا هادشي تم زوار ودي كلش ورا صحي كما سيش كم دلغاشي على الاستاد يسوي د في لوين يكحمل لنا بانو تكشم تدا نسطاد زيني زيني كلهان يصفرحان تما تكسما فيولونس نير كاين لا ديرنيير فوا واحد سايد يروح الظاهره ولا ظن ماتش سيتي 2014 نير من غاني بوسي زيني دير وي ولا بروميير ميتون لا بروميير ميتون كي يخم هذه لا تريبون نير لا بي فيت عاد لا كي طوح لا نكذيو نبدا كلو نروح تسيتي كزير شما دار دار وطار ديف ديان قيمة هم بعد ميت كتمنا كيني تل مولا تريب ناس تالي لا تصبو شون زنزل هناك وشي شاقي هم دا كل اقوين هناك زارع هنا نروحي هناك زارع ترى تكير دان دو مينوت لا ناس هنا نروحي سمطاك ولا شي دي ناكات نسي بلافا ناكات نسي ولا لا بابا قول سينما زارو غارا غارا ان شاء الله ترى تقول تخاطي ترى تقول درهنا
voilà mais bon c'est à l'armoire bien du car ah ouais ouais il a fait la case d'accord n'a pas le professionnalisme d'un j'étais guillot de la case d'avoir d'un mohamed saïd il a pas attaqué je suis tout à fait le professionnalisme le khazman nous aurons maintenant il y a parce que chaque fois mais il y a qui n'a pas les voitures ni que tu as dans le club pour ça il n'a la bonne communication دورك تشيني شغل قال لك خدم تشيني الجورناليزم قالها نصرو حضر من الليل اصبر زيدس حاجه اوفيسيالي تبويض absolument oui oui non tiene je me limite à l'officiel mo vérifier l'information mo le camarade je ne parle pas avec des nerfs parce que donne une mauvaise information voilà voilà il y a un vrai de Franck Dumas une noire conférence de presse il est que je comprends pas il y avait même un journaliste un correspondant qui du journal yani qui visait yani quelqu'un Il est que je n'ai accordé aucune interview, aucun entretien, je me retrouve, j'ai trouvé des solutions pour ça, je lui ai déclaré ça, il est que là, je n'ai pas déclaré. Il est que, ouais, des avions. Mais c'est comme ça. Et il y a, nous connaissons le journalisme en partie, hein. Il y a des journalistes qui font leur boulot dans le respect de l'éthique et de la déontologie. De la presse, du journalisme, mais il y a d'autres, ils l'ont perverti. Ils écrivent n'importe quoi, parfois, on va les comprendre. C'est, parfois, ils sont pressés à pousser à ça. Par leur patron, il faut produire, envoyer. D'ailleurs, ils savent mettre nous. Là où hier, sur Facebook, sur n'importe qui, un peu. C'est un peu. Ah, des journalistes. Sans citer, il y en a qu'il ne faut pas citer. Il ne faut pas citer des choses qu'il y a quand même une mauvaise, on va se retrouver dans des problèmes. Il y a une scène de page Facebook, jusqu'à officiel, jusqu'à net officiel. Est-ce qu'il y a un officiel, hein? Alors que ce n'est pas ça. C'est. Mais je me dis qu'il y a un star. C'est dommage, voilà. Ah, et qu'est-ce qu'on t'a reproché du coin de GS4 dans la page officielle d'interdit. Normalement, ça, le Darwa a interdit le logo, a utilisé une ration parce qu'il est un club professionnel, il se utilise le roi à n'importe quel moment, à PSG, par exemple, comme dit la page officielle. Bien sûr. Non, il y a de la communication de la GSK. Apparemment, ça fait un bon bout de temps. Normalement, les pages éthiques vont disparaître complètement. Parce que, apparemment, la GSK, ils ont fait des démarches ou des sphères. Elles vont disparaître. Après, on travaille pour les faire disparaître parce qu'elles polluent un peu la situation de la communication autour de la GSK. Mais ainsi le site internet, qu'est-ce que vous attendez? Il n'est donc 15 jours. 15 jours, tu auras deux chars. J'attends. Parce que le site internet, c'est le meilleur. فوق كان تروح ضال ليزيكي بروفيسيونال اما ذي لوروب نظام تروح ضال سيت انترنت الكلوب الناس ولا كل شيء دار البار تكنيك دي جوار شو جوار شو لانفورماسيون زنزنا جوار نورون دي جوار لانفورماسيون اوفيسيال ماشي واعي انا تنزنزن واعي انا تناخذ من واعي كنطرو بزاف نحمل من لا كيم يشبر بي ساعات كيف باش كني لي فيتيرون ناس مشكل لا باساج دو كونسيني لي جونيت دي سينكارون تسوري سعاره فيتيرون يقرا كاين هذا ماشي بارادو ستيني كولني هنيك دائما ديال باطابلو
شبينا راه ما الا بغينا الشامبيونان نور بغينا راه وربعين زيتيني خدم كان البزنس هادي سنكراج هو راه البزنس شو هذا مزيج ما تشوف ديال الامريكان ني سامويل ديال ني تصاني رومين ني زنوز من تان وي بلا جاسكا ماشي سي با سا ريان افوار افيك بارادور ليكيب لا كابيليه كو انا جايز بويره بومرداس représente le Zaïr, la chale de Tétrix, oui, c'est l'un des meilleurs clubs de l'Afrique. C'est la chaîne, Arnaud, c'est une égoïe. Les jeunes, oui, c'est mort, mais la fin, c'est les vétérans. Absolument, ils vont encadrer. Il s'arrête à Belkalem, c'est un enfant du club, il s'en met les rouages du club. Oui, il y a des cinq religions. Est-ce qu'ils s'aiment, comment ça se passe, les moments difficiles, les vétérans, ils traversent le club. Je suis un expérience. De l'Ontario, donc le hockey, il est très fort avec lui, il est très fort de l'Amérique du Nord. Oui. Il est juste les Canadiens de Montréal, dans les Maple Leafs de Toronto, c'est un des vétérans, mais c'est un des jeunes. Oui. Mais il a fait maintenant, Toronto, c'est un parmi les meilleurs de la Ligue nationale. Oui. On a fait il y a 3 ans, où il a fait les problèmes des joueurs, je suis un نخسر لي فاني ديك تما نخطر ساكو شهر باش هاد الوليد الماتش راه كان واحد السعيد دي لي تريب بن داكي سي با وبان 300 400 دولار وي بنت سيمانه تروح هاد الوليد الماتش تقام واحد 1000 دولار وي لي مون دونك لا ليغ ناسيونال جينير دي مليار دي مليار بار جور فوالا شاك ماتش لان 82 ماتش ديال لا سيزون لي كونترا تيليفزيون الناس لي جوار تو خلصنا مليح دونك نهني ولا نخسر لي فان سبورت من كنت من راه باسكو نخسر انت تو قرار شي شاخ نقدر نلاح لارينا ولاش لي سبورت ومن بعد خمن لا كونستركسيون لا ريكونستركسيون ديال ليكيب واحد دو زوين كنا دولا خمن لا ريكونستركسيون ديال ليكيب زنزنا كل لي جوار ملي كون لاكاراكي وبغانا راه مي جانت ثلاثه اربعه لي جوار جانت انت ليكيب وذاك سي لو فيترون هاد سينكرين لي جوني لا روليف تاع خاطر صان لي كلوب بيكون ايتني ومن بعد من تسولين لي كلوب ني لي كول سولين دي جوار على ليغ ناسيونال افيك لي فيترون خدم ليكيب تورا دومينيكا زيمون دي لا ليغ ناسيونال لي دوزيام تورا مي سا سا طمع توي ما كوب على حسابك ولا دابري لي باناليست ني انا كسا طمع باسكو سان دي بون جوار ريستركتور اون ايكيب دورا باش يكاسك شمضا نارينا سي كيشي فرمي. ايه فوالا. ايه وي. ايه نكوني خدمنا راه زاد. فوالا. ايه خدمنا راه زاد وين تيسوماني دوكوني دي تمور. بين 50,000 زرغانا سي تسكني صوردين. يعني الكلوب كوفي ما راه كاين راه سي بوسيني باش ما صبا انا تمور كاين سي ولا كما نقصر هاك. والله فيك بليزير فيك بليزير. خاطر فيهم راه كاين باسكو الستاد نورمالمون. لا قديني تكتش من عطاس الصردين ناش لو كان كي حيو كرب تولي رمشي خدمنا تكشي أبكش مضالنا اللارين هذا كي كل خدمش الحسنة ولوش أدروح على الباركينج أتخصص تكشي مضار داخلها تخصص بين واحد دون أطر وصن دولار بعد بشي تكش مضار داخلها قد دارنا مايو متابرة مايو اللي كي بني تحملو سيبا اندر مايو الدرني جواري خدم 400-500 ميل دولار وتستغبارة كل اسمي وما دازين فوا وبعد ديك ناس كش مدار داخل لقد تشو أتسوا سان خدم اللي زبون تراك تشاك فوا تشبض لرأي طورو خبضان ويرنا كل ناك سوطا دحراق ما تشكا أشني كل عروساتني تكتم دي الكلوب كنو نزارة تروح دار 1 نوفمبر باش دار تقرع تفهم ويستغبارة نكوني نشري الزنزو لي ساندويتش اثنا اه جيت تراك نو الحقيقة
سعنا هنا في الكافيتيريا ديال الناس كوينات مي وزاره هي اللي تيجي اوتور ديال دونك فوالا شي خاص هو يجي نورمالمون من الليل الى غادي يخدم باش ديجا ما يلقش من لاشيون هذا الشيء طاح السما اللي بيزرع بلي لاشيون تقرباني كاين شوف شوف مي سي نورمال كي لاشيون مي سا فيان دو لاي في بيت ربي ها لا كيفور فوار افيك لا تيليفزيون بخاطر كيت تري شي مرة لوديو فيزوال نزرع شحال نتفرسين دوين تي في حاسس نتفرسين الكلوب الى غادي يفيريفيك وشو عليك خاطر ماشي باطل سينو تخلق لنا شين لاجياسكا المهم واحد ساعة ايبا ميرسي مين ميربو فوالا وي موسي على بروشين ان شاء الله ما تبقى الله ما ديش تو كان صوت ضوء ولا عارف بيدي انا كاين كونتاكت زري يدي راه كاين كونتاكت بطل بيان نخدم غادي يكون ميرسي واحد ساعة لا ها هي فالفوا هي تنمير بقى على خير Je m'appelle Delisle. Donc voilà, c'est par rapport au match, il y a un match amical, la GSK ils vont jouer à Red Star, c'est ça? Oui, oui, oui. Vous allez venir là, assister? Ouais, c'était un peu loin, mais j'ai essayé, parce que là je travaille, donc oui. Je pense que je... C'est le match, il y a quelle heure le match? J'ai oublié, c'est noté sur l'affiche, sur l'annonce, je l'ai faite, donc à vous de voir. Hein. Normalement c'est un samedi, et si je travaille pas, voilà, normalement c'est un week-end. Ouais, mais voilà. Parce que des fois, moi, le week-end sur deux. Ah, d'accord. Donc vous travaillez un week-end sur deux. Exactement. Ah, d'accord. Ouais, c'est embêtant un petit peu. Donc c'est le normalement le c'est le 23 mars à 13h30. Hein. C'est ça, ouais. Je pense que c'est ça. À 13h30, ouais. Donc si ça peut vous arranger, c'est bien de voir la JSK. Hein. Une façon de. Ouais, bah, je vais voir les anciens joueurs aussi. Ah, ils vont venir. Les anciens joueurs là-bas. Ah, certainement, ils vont venir. Voilà. C'est Yona Rachid Adam, si tu connais Adam. Oui, bien sûr. Adam, si tu connais le joueur, comment il s'appelle, Demdoum, il a joué à la GSK. Oui. Il y a beaucoup de joueurs qui sont les anciens joueurs de la GSK qui sont à Paris. Oui. Donc, ils vont venir en force. Il y a beaucoup aussi. Hein. Ah, certainement, ils vont tous venir. Ils vont tous venir pour voir la nouvelle équipe. Hein. C'est ça. Hein. C'est l'occasion. Hein. Ouais, j'espère que pour les jeunes, là, ils, apparemment, en train de préparer pour les matchs retour. Ce sera le 4 janvier contre la JS Saoura. Donc, les montagnes contre le Sahara. Voilà. Exactement, les montagnes contre le Sahara. J'ai entendu qu'ils sont éliminés avec une petite équipe. Absolument. Oui. Un petit poussé. Ils sont éliminés. Un petit poussé comme la JSK. Aïe. Eh ben oui. Pourtant, ils sont qualifiés à la Coupe d'Afrique, la JS Saoura. Oui. Ils sont qualifiés, ils sont rodés plus que la JSK. Parce que. Quand même, l'année dernière, ils avaient bien joué. Ouais, c'est vrai. Après par rapport au match qu'ils ont perdu Coupe d'Algérie, c'est ça, il n'y a pas de... Eh oui, et le prochain, je crois, c'est le Ali. C'est le Ali du Caire, hein. C'est un gros morceau, ouais, hein. Ça va contre la GSK, s'ils vont jouer à Tizi Ouzou ou un match à Sahara? Non, c'est à Béchar. Ah,
oui. Avec un déplacement, un long déplacement, oui. Il faut qu'il vienne à JSK là-bas, il faut qu'il vienne à l'Italie. Parce que la JSK, s'il veut... Il y a quelqu'un qui appelle sur l'autre ligne. Attendez, hein. Il y a quelqu'un qui appelle sur l'autre ligne. Allô? Allô? Oui, je vous entends bien. Ah, donc c'est vous. C'est... Je t'envoie, c'est... Donc c'est... Allez-y. Du coup, je voulais dire, il faut qu'il gagne ça, parce que la JSK, normalement, s'ils veulent rester dans le podium, oui. On ne va pas se dire le titre, parce que c'est une équipe jeune. Oui. Une équipe jeune, cette année, une équipe jeune, il faut qu'il sera à la cohésion au moins 3 ans, 4 ans, c'est un projet. Oui, oui. On va avoir un projet dans la JSK. Parce que là, maintenant, avec des jeunes de maintenant, et les joueurs, il y a des bons joueurs, mais est-ce qu'ils vont... Parce que pour jouer un titre, parce qu'il joue le titre, c'est la première fois que je, ça fait des années là, il y a un truc. Donc depuis le retour de Mouloud et le staff technique avec Chilip Mellan, j'espère qu'ils vont trouver la solution pour jouer le podium. Au moins, la troisième place. Après la JSK, il a l'habitude. On a l'habitude de le voir jouer le tableau, toujours. Après les dernières années-là, malheureusement, c'est le désordre, c'est l'anarchie, c'est... Il faut dire, entre guillemets, on aime bien la JSK, mais... De toute façon, c'est l'objectif, hein. C'est l'objectif, il ne veut pas forcer vraiment pour cette année, donc c'est le podium, les 3-4 dernières... les 3-4 premières places. Parce que la première place, ça va être dur. Hein. Ah, bien sûr. Ah, déjà, l'USMA, elle a une avance. Hein. Ça va être difficile de la rattraper. Hein. Et après, ce qui est bien la JSK cette année, le retour du public, le grand public de la JSK qu'on connaît. Oui, oui. Ça, c'est important, ça. C'est très, très important. Oui, oui. Et j'espère il faut faire confiance. Donner confiance à des jeunes. Absolument. Donner confiance, il faut laisser le staff technique travailler. Et je pense qu'avec la motivation, avec le courage des joueurs, l'entraînement, le sérieux, c'était toujours la professionnelle. Hein. C'était avant, les Khalaf, les Haider Khalaf à l'ancien. Les anciens, la JSK, je veux dire, la génération de Haider Khalaf, les joueurs Fergani et tout, c'était des pros. Et l'école de football, la JSK avant, c'était... Absolument. Il ne ramène pas des joueurs de... Malheureusement, maintenant, il faut compter sur les joueurs kabyles aussi, dans la Kabylie, dans la région kabyle. Il y a des bons joueurs. Il faut donner la chance. Il faut... Vous êtes d'accord avec moi. Il faut du temps pour les trouver. C'est tout. Exactement, ouais. Après, et ensuite, les former. Parce que, vous savez, hein, si quelqu'un est un bon joueur... qui joue dans une équipe locale en Kabylie, il lui faut du temps pour vraiment arriver au niveau de la JSK, même s'il a de bonne qualité. Voilà. Et des joueurs, est-ce qu'il y a des recrutements sur Mercato là? Ils ont ramené des joueurs ou... Pour le moment, ils ont ramené 3 joueurs. Il manque un dernier, il n'arrive pas à conclure avec lui, un certain Tapti. Voilà. Tapti hein? Tapti, il joue à l'USM Blabas. Mais ils n'ont pas compris. Pour le moment, rien d'officiel, à moins que ça intervienne d'ici quelques jours ou d'ici quelques heures, on ne sait jamais. Hein. Voilà. Ouais. Après, il y a la date, c'est le dernier délai. Est-ce qu'ils vont lâcher? C'est un bon joueur, le président de Blabas, est-ce qu'il va lâcher aussi? Absolument. Il va lâcher parce que attention, pour trouver des bons joueurs au mercato, il faut vraiment voir un bon manager qui connaît la valeur d'un joueur, les qualités d'un joueur. Il faut les chercher pendant le championnat. Ouais. Il faut qu'il y ait des agents recruteurs qui sillonnent un peu les stades pour voir. Malheureusement, je pense qu'en Algérie, il n'y a pas de bon manager. Parce que moi, là, je suis là à Lille.
Je connais des managers, Ouais. Et bien, ils vont dans des matchs, des petites divisions. Ouais. Ils vont dans des petites divisions, on recrute des joueurs. Dans la CFA, dans la Ligue, dans l'interrégion, dans les petits clubs. Et bien, tu trouves des bons joueurs, il y a des bons joueurs. Ils les prennent, ils font la formation aussi, des centres de formation. Ils forment des joueurs. Ils ont un projet. Oui. Malheureusement, la joueur, il manque un centre de formation aussi. Oui. Espérons que ça va s'améliorer à l'avenir, c'est tout. Hein.